السلام عليكم ورحمة الله وبركاته. أزول في لون طولموند. مساء الخير على الجميع، أتمنى كاع تكونوا بخير وعلى خير. نحيي خوتي الناس كاع اللي كومونتاو في لي زود فيديو. الناس اللي ils ont partagé avec moi leur détresse, leur dégoût. يعني الناس اللي كرهوا مشي هذا اللي راح يوقع الآن. لي شوز سون طالي تري تري لوا. يعني عمري في حياتي خوتي ما كنت نتصور باللي عندنا اون غرين باري في البلاد. عمري ما كنت نتصور باللي عندنا اشخاص كي من هاد الناس، كيما هادو زين بن شيخ، لي جورناليست تاع النهار تاع الشروق، كان لي ولا تنصد شي، كان لي راه مازال. عمري ما كنت نظن باللي نوصلوا حنايا نسبوا ونطيحوا على كرة قدم. اليوم لا فيديو تاعي خوتي ستكون كالعادة مساندة لهاد اللاعبين. Je vais être encore derrière ces joueurs et essayer ماشي ندافع عليهم، الوقت غادي يدافع عليهم ماشي نحميهم. الوقت غادي يعطيهم الحق، ولكن حبيت je partage avec vous le fait que c'est allé très très loin. Ce n'est que du football. هذه غير كرة قدم، هادي تاع كرامة واللي مانيش عارف واش، هادي شي خارج عن نطاق الرياضة. الشي اللي دهشني كتر كاينة غير في الجزائر، اللي سي لي joueurs qui sont limogés par l'entraîneur, par le président, par le conseiller, par les gens qui travaillent. قائد السفينة يطرد الربان وهو يبقى في الحكم. قائد السفينة يطرد لو ماتلو، لو بتي ماتلو، ويخلي الربان ويبقى هو والربان. دونك سا سي دي تروك اللي موجودين غير في الجزائر. نظن بلي لا ديمارش تاع كاع لي شين تيليفيزي اللي تابعين للدولة، اللي تخدم بلا تصريح، اللي واقف معها مينيس، اللي كاين اللي يرش النهار باش تدافع عليه، كاين اللي يرش الشروق باش تهاجم الاخر، وهي رايح نعرفوا البلاد كي تدور. اشخاص يتكلموا لك على الوطنيه وهما ماشي وطنيين، يتكلموا لك على لو موياج دو تريكو ولا بوال الاعلام ولا بوال هذيك، وهي صافي 30 طون لو موياج دو تريكو ما راهش كاين حتى في قمه الدوله. سكي encore bizarre خوتي سي كو رئيس الفيدراليه اللي يقولك انا ما تدخلش، انا ما الكراز انا ما تدخلش في الشغل تاعو، انا الكراز هو اللي اختار، انا ما il te fait une déclaration وين يقول لك غادي نبعدو 5 تاع الجوار. ماشي انت ديسيدي تبعد 5 تاع الجوار، وما عندكش الحق تبعد 5 تاع الجوار. سي لو سيليكسيونور ناسيونال كي نون اي با ان. عاود نقولها لكم، انا جي انيميري لي فوت اي جو بونس كو جي ايتي لوجيك اي جو بيرسيست. انا نزيد نقول لكم باللي ماشي اللاعبين المسؤولين، اللاعبين اللي راكم تتهموهم انتوما باللي ما راهمش يلعبوا الاعلام، وكاين ليغو وكاين يعني ان مونك دو ديسيبلين اكسيتيرا. دونك لا ديسيبلين سي توا كي لابليك. التنظيم وكل شيء، نظن باللي ما حدث وما يحدث في سيدي موسى، ce qui s'est passé à Constantine, deux équipes dans un même stade, où sont l'équipe détruite, تبدلوها la ville, ديروها مع l'équipe adverse le même hôtel. Le cas Mahrez, le cas Alcaraz, qu'est-ce qu'il y a encore? Les voyages de Jeannette, tout est éprouvant. Toutes les conditions ont été contre cette équipe, pas contre les joueurs. Moi, les joueurs,
je leur demanderai dans ma prochaine vidéo de ne plus venir en équipe nationale. Parce qu'ils se font insulter. Parce que ماشي معدودين كجزائريين من الدرجة الأولى. هذه الحقيقة تقال. وهاد لي مينابل كي فيان مانسولتي وكي فيان راكم تضيعوا في وقتكم. قلت لكم دروك اللعبة الناس اللي فرحوا ils ont joui tu vois la jouissance ils ont joui فرحوا تم ركبوا ايا مالنا اسطالات ما نجيش نتفرج ما نجيش ندير. ناس كان عندهم كراهية مدسوسة كان عندهم نية فاسدة نية مغشوشة. ناس تبعوا الوكب يتبعوا الواقف الفريق الوطني هذا tout le monde le dit. Qu'est-ce que c'est Coupe du Monde? Qu'est-ce que c'est huitième de finale? Qu'est-ce que c'est maintenant? Qu'est-ce que c'est maintenant? وهاد الناس الشيء المؤسف c'est que d'un certain âge où ils ont déjà vécu 25 ans بلا والو مع 25 سنة ما كان والو كانوا غير محليين. هنا ça vous montre une chose. Quand une équipe nationale perd, on ne cherche pas est-ce que les émigrés ولا les binationaux ولا ولاد الجزائر الأحرار اللي نسميهم أنا هما المخطئين ولا هما السبب ولا الناس اللي زايدين في الجزائر هما السبب. يعني المسؤولية هي les 23 joueurs qui ont été sélectionnés. C'est tout à fait normal. Maintenant, il y a eu le précédent de la Coupe d'Afrique 2017. Et on a commencé à parler du كيما يقول لك هذاك الجهل تاع بن الشيخ. هذاك انسان جاهل وانسان حقود وانسان يكره اللي ماشي هو مر هو يكره كاع الناس يكره النجاح يكره الخساره يكره. ورانا من الاولى بدينا ناس كتجي تسبنا. الناس ولا تقولنا بن شيخ يعرف كان عنده الصح ماجر كان عنده الصح با سوسي كان عندهم الصح من محرز كان بالون دور واللي يمدوها لنا بورت كي اللي فايت يمدوها له بصح ما يمدوهاش محرز كو سا سوا ماجر بن الشيخ وكاع. وهذاك الناس اللي تقول لي نتايا من وهران وتكره ماجر وتبغي بلومي. وشتني انا درت فيديو على بلومي قلت لكم هو احسن لاعب ولا هو هذيك ولا تكلم على بلومي مين واحد الناس اللي انا ما نزيدش نحترمهم. انا ما نزيدش نحترم كي يقول لك ما نزيدش نحترم ما نزيدش ما نقدر لا وجهة نظر تاعو ولا واش راه يقول لا واش ماشي يقول. باسكو ناس تافهين ناس انتهازيين ناس واش باين نقول لكم خوتي يتبعوا الموجة. Je vais vous rappeler un truc. Je pense les gens اللي راهم يتبعونا في سنوات سي دي جون سوا ديزون فاهم تاع لوبوزيسيون تاع الديمقراطيه وتاع وضد الحكم اللي راه واقع. Quand il s'agit de Urawa, ils sont opposants. Lorsqu'il s'agit de Zachi, ils sont déposants. يعني رانا معاك رانا نروح. Personne ne parle de Haddad. Vous savez التغييرات اللي يمكن تبدا ديرها الفيدراليه ماشي في طرد اللاعبين طرد المدرب. والناس هادي مازال ما هضرتش على لو سالير. Monsieur Alcaraz va gagner 2,400,000 euros pour aller à la CAN 2019. اقسموها. الناس ما هضرتش على السالير تاع هذا العقون تاع الكاراز وسمحوا لي على الاخر باسكو انسان عقون انسان تغييراته مجنونه ليفيكتيف بالتليفون. Excusez-moi mes amis, il est allé voir le match Paradou Mouloudia-Doran. Donc il est en train de superviser les locaux. Est-ce qu'il nous a pas dit qu'il les a déjà vus? Est-ce qu'ils nous ont pas dit qu'ils ont déjà choisi les meilleurs face à la Libye? خوتي فريق زامبيا وكا خلاو هذا الفريق معنويا مليح. عمري ما شفت انايا ملي بدينا شوف من 2013 وهما يهاجموا الفريق الوطني واللاعبين
لا ماشي في الوطنية تاعهم يروحوا يهاجموهم في الكلوب تاعهم. على فالونس وكا جاب فيغولي جوار وكا راه يسنيت له، وبعد رانا نشوفو في غيرو راه يسني، سي با كالكان كي ا دي بروبليم بور سيني. اي ميم سي سين في غالاتازاراي vos meilleurs joueurs, votre future équipe nationale, les talents تاعكم راهم يسنيو في الدي دو. دونك je ne comprends pas pourquoi Rennes اللي يلعب فيها مبولحي وبن سيبايني pour مبولحي elle est faible, pour Ben Sebaini c'est l'espoir du foot, vous comprenez. Betis de Séville فريق ضعيف و Le Havre فريق قوي. On a parlé moi et Hatem dans la dernière vidéo باش ما نطولش في هذه. On a parlé du fin de cycle. Le fin de cycle, c'est pas la fin de carrière. Les gens n'arrivent pas à comprendre, ou les gens ne veulent pas comprendre, ou les gens choisissent qu'ils veulent comprendre. واش يحبوا هما ياخذوا. كيما الوهابيين ولا في الدين يخرجوا شويه على الرياضه، كي يضرب لك الايات ياخذ لك الايه اللي تطبق الحجج تاعو ولا تبرهن على ما يقول، وما يديش الحاجه اللي يمكن تنقد واش قال. هاد الناس اتهموا هاد اللاعبين بكل شيء، سبوهم داروا يعني شو انكرويابل. شوف اوني ان بي اونيك، اوني بلد غير بلي زيكستريم، دونك سوا يشكروك حتى يكثروا، سوا يحطموك حتى يوصلوا لك يجبدوا لك. المهم يا واحد لي ميزيرابل، vous êtes des misérables, vous êtes des misérables. Et le supporter algérien, le supporter تاع الفوتبول, dans quelques mois il va se rappeler ce que vous avez dit. Nous on vous suit depuis très longtemps, on savait que vous alliez détruire l'équipe. Bon, j'ai pas proposé une pétition, mais j'ai adhéré à une pétition qui disait que faut que les instances nationales, que ce soit وزارة الإعلام ولا les instances concernées, ينبهوا هاد القنوات باش يتكلمونا على كرة قدم، ما يتكلموناش على لاعب وجهه الفيزيك تاعه عيش تاعه. وصلوا حتى يقولك جايين من لي بونليو فايحين، جايين باطيمات فايحين. وصلوا يشكوا في اختيارهم للفريق الوطني ولا ماشي اختيار. هما يدوا الدراهم. شوف هما ينتقدوا ويدوا الدراهم، هما ينتقدوا ويقولك انا راني نمد نصائح للفريق الوطني. انت راك تمد نصائح للفريق الوطني ب 35 مليون بار موا. اللي قدامك كيف اللاعبين راهم يقدموا خدمه للفريق الوطني avec un dû. C'est tout à fait normal, c'est ça le professionnalisme. Et le tout professionnel, je vous le traduis si vous voulez. أصحاب الرؤوس والأفكار الضيقة هنا في اليوتيوب spécialement. Le tout professionnel, c'est que tu es professionnel dans tout ce que tu entreprends. C'est pas lorsque tu sélectionnes que des professionnels. Ils sont شوف يفتحوا رواحهم خوتي، هما راهم يقولك البطولة المحترفة. Et c'est des gens en Algérie qui touchent des sommes faramineuses. Donc le tout professionnel, il faut pas parler juste des binationaux. Même les joueurs اللي جاو Attal c'est un professionnel, même en D2 il était professionnel. Il a un salaire, il a une prime de match, il a des droits et des devoirs. Donc le tout professionnel هي تسيير محترف، اختيار لاعبين محترفين، des programmes professionnels، اختيار مدرب محترف. Donc سياسة le tout professionnel c'est ça. Si monsieur Rourawa a failli, il devait partir parce que des gens ont décidé qu'ils partent. Les gens qui ont intronisé Zotchi, حطوه في الترون وفرضوا عليه ناس، فرضوا عليه ناس كيما يقول لك قريبين من البوفوار، ناس تابعين للبوفوار. Donc c'est tous des larbins. Et les gens qui soutiennent maintenant par Rourawa,
qui soutiennent ce bureau, c'est des l'Arba. نتيجة ما كانش 5 أشهر. لا كان مدرب مليح. Parce que je me rappelle très très bien en 2013, j'étais parmi les gens qui ont soutenu Ali Luzic, ولي فيديو راهم هنا تاع 4 سنوات وين قلت pour une fois on avait du jeu. Avec Saadane on jouait pas. On avait un match ou deux contre la Côte d'Ivoire ou contre les Égyptiens. Au Caire et on avait perdu. Aya Blida. Ça veut dire qu'on n'a pas de match référence. On a vu en Coupe d'Afrique 2013 que les joueurs, il y avait un beau jeu, mais on n'arrivait pas à marquer. Après ça, il y a eu du travail, un travail de SAP. De 2013, تأهلنا لكأس العالم وراكم شفتوا. خوتي باش ما نطولش فيها نكمل فيها دروك. مرحبا بكم في اون ديزات تاع 25 ans ولا أكثر. مرحبا بكم مهازل غادي نشوف خوتي غادي نخسروا بربعة بثلاثة يصراو دي سكوندال وغادي تشوفوا الصحفيين اللي على والو كانوا يسبوا اشخاص يسبوا لهم اصلهم فصلهم غادي تلقاهم يدافعوا على اشخاص واحد اخرين. سي دي فوندو سي دي مينابل سي دي ريبو سي دي ميزيرابل. Je soutiendrai les joueurs parce qu'on s'attaque alors on s'attaque pas à eux sportivement. Ils sont pas en train de خوتي خسرنا مع لا زومبي. كاش واحد من المحللين تاع بلاستيك قالكم علاش كنا تايهين في التيران، علاش اللاعبين مورالمون يسون اتان. اسكو قالوا لكم واش من خطه دخلنا لعبنا بها؟ اسكو قالوا لكم علاش كانت المساحات كبيره بين les milieux relayeurs qui ont été intronisés comme défensifs؟ اسكو واحد اتكلم لكم على la programmation, surtout la programmation du voyage, etc. Est-ce que تبقوا نفس les critères على مباراة ليبيا؟ ناس هنا ولا تلدون circonstances atténuantes تقول لك لا راهم يلعبوا ils se connaissent. خوتي ميسي ça fait 11 ans ياك حاتم ça fait 11 ans même ويا شتريكو خسر مع البرازيل 3-0 في البرازيل، خسروا في لابوليفي. ميسي لا بيردو. شوف كل ما يروح بوليفيا خسر ميسي. vous imaginez خوتي ليكيب تاع الارجنتين شا فيها وشا ما فيهاش. tous les stars اللي يجوا qui gagnent une ligue des champions qui gagnent على بالكم ليكيب تاع الارجنتين راهي 5e n'arrive pas à gagner ni chez elle ni ailleurs. Elle a été tenue en échec face au Venezuela. donc راهم هاك في الشك. عندهم لاعبين ميسي اغويرو، عندهم كيعيطوا لهم دو جوار على جو. دونك سي دي شامبيون سوا كونتينونتال سوا داين دي شامبيونات في بلادهم. ils jouent dans de gros clubs. y a pas un argentin اللي ما يلعبش في فريق كبير. il gagne ni la Copa América ni une finale de Coupe du Monde. Même maintenant pour se qualifier, l'Argentine depuis des années soit elle joue tour préliminaire soit foot bchara. Rare où elle passe. Et ils ont un Messi. Donc cette équipe argentine, شي يقول الجمهور تاعها؟ يقول لهم ماكوش تمويو تريكو ماكوش تلعبوا. فيما يخص كملوها هذه تاع لي بيناسيونو طونكو نديرو تفريقه بين الجزائريين ويديرها وزير ويديرها رئيس فيدراليه ويديروها دي زونسيان جوار اللي لا كارير تاعهم الان انا ما نجيش نستعرف بها. انا ما نستعرف حتى بكارير دروك. تو سكي لا في رابح ماجير باغ اكزومبل باسكو نعرفكم بلي غادي تجو تكومونطو وتسبوني. رابح ماجير n'a pas gagné tout seul la Coupe d'Afrique 90. Et c'était un joueur immigré. باباه لعب مع لي فلان وهو عاود جاي روندي وجاي يقوم بالدور تاعو روندي سيرفيس au football national. Si c'était pas Oudjani qui avait marqué le but,
le 5-1 Madjer du premier match, il s'est transformé en 1-0 au final. Et on a vu que on n'a pas dominé le match. La victoire est venue d'une frappe anonyme, d'une frappe qui a surpris le gardien. Je ne parlerai pas de cette Coupe d'Afrique, j'en ai déjà parlé souvent. Khoti, pour le bien-être de ces joueurs, ils doivent ne plus venir en équipe nationale. باش نخلو هاد الناس يخدموا عندهم برنامج باش يطوروا كرة القدم. دونك dites-nous juste combien il faut attendre. شحال عطونا عامين 3 سنين 4 سنين 5 سنين باش نعرفوا. باسكو رانا نسمعو 15 ans 2 ans 12 ans 10 ans 7 ans 8 ans. C'est comme si les autres pays disparaissaient carrément de la scène footballistique pour réapparaître 15 ans après. C'est du n'importe quoi. Et on était tous d'accord que tu avais une graine de joueurs de bonne qualité qui ont donné quelques résultats. Il fallait travailler en parallèle et les réincorporer. L'autre fédération, selon vous, avec le tout professionnel, il y a Jahala, c'est pas ça le tout professionnel, a failli. Il y a eu des erreurs, comme les erreurs que... Mais ces erreurs-là, c'est des erreurs impardonnables. Monsieur Zachi a confirmé l'entraîneur Alcaraz parce qu'il ne peut pas le limoger. Parce que si tu le limoges, tu vas lui donner 2 400 000 euros هو والستاف تاعه. هادي ما تتكلموش عليها، هادي ماشي مال الجزائريين، لا. راهو كان يبدر مال الجزائريين، وهادو ما يبدروش مال الجزائريين. كي نتا يكون عندك سيدي موسى وتدي الناس القسنطينة وتخلص 100 مليار 300 على الفريق الوطني لو كاين سيدي موسى، وتزيد تخلص على لي زومبيا، وفلالي تدي معاك نتايا 60 واحد وتبيت لي جوار 4 بار شومبر 3 بار شومبر. هادو ماشي مال الجزائريين هذا، ولا غير من كان راهو مال الجزائريين. هادو معليش حلال عليهم، ياك حق قالك دار دراهمه بالحلال وراهو دار دراهمه بالحرام. ها عندنا مفتي هنايا في اليوتيوب. Enfin, خوتي sachez qu'on lâchera pas ces gens-là, on lâchera pas le bricolage, on lâchera pas le régionalisme, le racisme, ici et ailleurs. Salam alaikum bzaf, azul falla tout le monde, et à la prochaine vidéo. Salam.